كابتا بلوكو تخيلو سنعفه بقص تخيلو اسمرا يتوقع كابتا بلوكو كوا إيتنا توكسي أبي زلت عدنا هرو ترقرقرق راديو خسمع إلي استاكفيت واد حراي من قستو هادي قلمتات قلبل حراي وا دنسينا نحنا بدبوبن بمقرابن تخبيب الله بيت قرقيس كمان حيز ولا هجي عند 50 كلتن كان تايقرم تخيلهم بيت قرقيس كيدهم هذا خفلنا تو هو من يخاب كابتناي بلوكو تبقيسو نداتو كوسز خد الشعوب ندحريتنا باهم قطو بس كلنا بتعرف دقم سصحنا ترقرقر بالحدر رخو نايم تاخد ترقرق تبلد اللي خلنا من فرح راوتي عبد نروسو ترقرق نبل سيفلت اي فلت دحري هللويا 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 إلين بك أول نزمرة هجي نحنا سنبينا رئينا كنا للينا كأننا مجمريا ولا عندهم يلل ولا أنا دحري ترافو بيتسم هجي انتي تسمعنا إذا ساتن زبالوسي نايمول أسس بإرترا بسقانا كبرنا أملاخ تبعتنا أملاخ كما كان يوم زغبركم تخاتاتلتنا لومي مبل سالاسا خفال نقبرلو علاتيو مس دكتور تخسته فغادو اسوسييت بروفيسور علالنا كقصليو دكتور تخسته انقعد حد مصاها قاعد هنصنعها وكم تلمود بتي سبات تخاتاتلتي مدبنا زهبو رئيتو بوخن جمرينا بقندو ابتناي دنكل زنبره متقعتي ويتي غعزو عادتناي وچو تقسنايا نتن مكاين سريعو المبراتي تولعن ابتغابي مسبصحا مبراتن اطفئن نصلاي بدحريو منقساس وناي غبرن صلاي زولكم اسي ازيا حقيا تبل جنت كاب جرمن كاسل دويلا ስለዚህ ድፍሪ ኢልኩም ተዛረብሉ ሐቂ እዩ እቲ መመራ አመሪቆም አፋኒዮም ዝባሉን አዝዩ ሐቂ እዩ ዋና ጸሐፉን ሽዑ አቡ ነይሩ ብስርዓት ዮም አፋኒዮም መሪቆም አፋኒዮም እዚን ክልቲኤን ርጉጻት ስለዝኾና ድፍሪ ኢልኩም ተዛረብሉን ኢላትና ጽቡቅ ናናውን ደፊርና እንዛረብ ድሕሪጅ ምክንያቱ እንታይ መስለካ አው ዘይነወር ካሉ ጉዳይሲ بدق سمعها دفيرك خزارولو ስለዘይ ትኽእል እምበሪ ብዙሕ ግዜ ሰሚዕና ኢና ዚኣተን ሓደቲ ከፋንዎ ከሎ መሪቆም ኣፋንዮሞ ከምዚ ንመስዋዕቲ ዝኸይድ ገለኢ ተዘረባ ነይሩ ከቢድ ስለ ዝኾነ ተልእኮ እታ ካልኣይቲ ከዓ እሳውን ሰሚዕና ኢና ብተደጋጋሚ ወላ ሓቲትካ እውን እዎ ከምኡ ነይሩ ገለ ብሉኻ ስለዚህ ታናይ መካይን ዊን ንድሕሪት ሰሪዕካ ዳሕራይካ ርሑቕ ብርቱዕ መብራህቲ ኣብሪኻ ስጋብቲ ድፋዕ ንምብፃሕሲ ሓደ ብልሒ እዩ ንገዛእ ርእሱ ኣዝዩ እወ ብልሒ ተመሳሳሊ ስታይ ነይር እናጋጠመ ክጥቕሳ ኸማ ንሕናስ ካብ ንግንዳዕ ከዓ እትኸሎ 78 ሲ ፀላኢ نحنا نزلق نيرنا كل المكاين كاب دبوب خباب دبوب نورا كاب جندع نورا نفاسيت نورا قلمتات كله نبرتنا خون كالو خونسي برتع مبراتي أبريهن يندور دا نيرن دونغولو سيزتي سألاي ساعات حدا خاطي إنا توهيلنا نيرنا سلازق دمي ساعات حدا وسيخم تحادرو إنا توهيلنا هجي تاخوين دا أداء تولناسي እተን ማካይና ደንጎሎ ኮርዳ ከሎ ብብዝሕሲ ሰሪሲ ፀላይ ወይ ሻዕብያ ብዝሕ ሰራዊት ምጻሎ ኢሉሲ ከይደ ባሓዲሩ ዝብሉን ያለ ስለዚ ሓንቲ ጽብቕቲ ብልሃት ያዛናይ ውጭውን ካል እቲ ብዙሕ ተን ታንክታት ሲ ኢሉ ባርያ ካብ ኣሜሪካ
ቨርጂኒያ ባርያ ሰሎሞን ሽድሽተ ታንክታስ ኣቐድም ኣቢለን ህዝባዊ ግንባር ማእስ ናብኡ ከም ዘግዓዘን ኣይፈልጥን ግን ኣብ ዓደን ነይረን ላንድ ክራፍት ገይረን ወሪደን ስለዚ ምስተን ናብ ዋደ ዝነበረ ኩነታት ንሳተን ተጸጊዐን 9 ታንክ ራስ በራስ ነይሩ እዚኣ ከረጋግጸልካ ይደሊ ኢሉ ኣብ ልዕሊኡ እንታይ ሓቲትካዮ ነርካ ፈራዳይ ከሽዑ ኩነታት ክስታይ ምስ ኮነሲ ኣብ ቤተ መንግስቲ ኣብ ኣዲስ አበባሲ ኩነታት ከመይ ነይሩ ኢልካ ሓቲትካዮ ነርካ ገዳሲት ኣርእስቲያ ጥራይ ንእሽተይ ክውስኸሉ ኣብቲ ግዜቲ ደርጊ ብፍላይ ከዓ መንግስቱ ክሬዲቢሊቲ ናቱ ጥፊኡ ተኣማንነት ኣጥፊኡ ክደፍርዎ ዝጀመሩ እዋን ነይሩ ክደፍርዎ ጀሚሮም ሓደ ቀሺ እውን ከይተረፈ ኩነታት ከምዚ እንድሕር ኮይኑስ ኣብ መወዳእታ ደኣ ከምታ ናይ ሃፀይ ቴዎድሮስ ሽጉጥኩም ሰቲኹም ምዕራፍ እምበር ካልእ ዋፅኦ የብሉን ኢሉ ዝተዛረበሉ እዋን ነይሩ ሽዑ ግዜ ተወሳኺ ክትኮኖን ዶክተር ተኸስተ መንግስቱሲ ነቶ ኩሉ ተምሃሮ ዩኒቨርሲቲ ከም ዝኸትት ገይሩ ትብል ዘረባ ነይራ ሓቂ እዩ ከም ዝኸትት ገይሩ ጥራይ ዘይኮነስ ገቲቶም ታዕሊም ኣብ ላቲን ወዲኦም ክምርቕ ኢሉ እዩ ኸማን መምኽኔታ ገይሩ ዕለት 21 ጉንበት ናብኣ ገይሩ ንዚምባብዌ ዝሃደመ እዚኣ እውን ተጠቂስኩማ ፅብቕቲ ኢሉ ይቐኒልና ምክንያቱስ ከምዚ ተወሳኺ መብርሂታት ማሃብሲ ነቲ ተዛረብናሉ ሕቶታት ተወሳኺ መብርሂ ማሃብሲ ኣዝዩ ዝከታተሎ ኣነ እውን ከምዚ ዓይነት ትከታተል ተኮይንካ ብፍላይ ድማ ከምዚ ዓይነት እንታይ ዝበሃል ሓበሬታታት እንተለካሲ መጽሓፍ ዳ ዘይትፅሕፍ ኢለስ ክፅሕፍ እየ ፌብሩዋሪ ቢለኽ መፅአ ክረኽበኩም እየ ኢልኩም ኣሎ ብዝኾነ ካልእ ኣብታ ናይ ኣምቦ ኩነታት እዩ ሳልሳይ ክፍለ ሰራዊ ዝበሃል ኣንበሳ ኢሉ ዝፅውዖ እቲ ዝሓየለ ሓይሊ ናይ ደርጊ ዝነበረሉ እዋን እዩ ንሱ ኣብ ኣምቦ ከም ዝተሓምሸሸ እዚኣ እውን ተወሳኺ ሓበሬታ እያ ካፕተን ክስታይ ሶስተኛ ዝበሃል ሲ ፍሉጥ እዩ ነይሩ ኣብ ኤርትራ ነዊሕ ዓመታት ተዋጊኡ ሶስተኛ ዝበሃል ስለዚ ሲ ኣብዚ ሰማዕናዮ ኣብ ሻድሻይ ወራ ንሰምዖ ነርና ኣብ ሰላሕታ ወራ ንሰምዖ ነርና ቅድሚኡ ንሰምዖ ነርና ኣብዚ ናይ መወዳእታ ግን ሶስተኛ ክብል ሰሚዕና ይንፈልጥና ስለዚ ፅብቕቲ ሓበሬታ ኣብዚ ናይ መወዳእታ ሰሚዕና ይንፈልጥ 18 19 17 ኢና ንሰምዕ ነርና ዝደጋገም ነበረ ድሕሪ ሰላሕታ ግን ብዙሕ ግዜ ስሙ ይለዓል ነይሩ እምበር ኣንበሳ ተባሂሉ ተሰሊሙ ሰላሕታ ዝከረና ኣነ ብግንባር ሓልሓል ከለኹ ሽዑ ማዓዳን ኬራገሩ መንግስቱ ሰሊሞ ኣንበሳው ኢሉ ንሱ እውን ሰሎሞን እውን ከምኡ እዩ ዝብል ባርያ ሕጂ ኣብ ልዕሊ ኣታይ እቲ መበል 10 ክፍለ ሰራዊት ንትግራይ ምስ ኣተወ ኣብኣ ምናልባት ናይ ምርዳእ ነገር ክትከውን ትኽእል እያ እቱ ምስ በሉ እቶም ክልተ ቦጠሎኒ ክልተ ብርጌድ ካብ ደንከል ክልተ ቦጠሎ እንዳኸዓ ካብ ግንባር ደቀ ኣምሓረ ንዓኣተን እውን ፊሊጶስ ሒዝዎን ከም ዝኸደ ነቲ ኩናት ንሱ ከም ዝመርሖ ኣብቲ ቦታ ምስ በፅሑ ግን እንታይ ዝብል ምምሕዳር ናይ ወያነ ረኺቦሞም ተቐቢሎሞም ብድሕሪኡ እቲ ካብ ደንከል ዝመፅእ ዝነበረ ሓይሊ ከይድንጉ ምክንያቱ ነዊሕ መንገዲ ስለ ዝነበረ ኣብኣ ሓንሳብ ተፀቢዮም ኣብ ዓዲ ሃቡን ዘድሊ ምድላዋት ገይሮም ኣብ ዓዲ ዳዕሮ እዮም ሓምሽሾሞ ነዚአን ከተረጋግፁ እንተደሊኹም ብቐንዱ ቋንቁሎ ሃብተ ገብረ እንድርያስ ኣሎ ምስአን ዝኸዱ እዚአን ከዓ ተወሳኺ ሓበሬታ ሰዲዱልና ኣሎ ፅብቕቲ እያ ንሕና ዶኩሜንት እንታይ ድብል ዋላ ቶማኡ ተሳተፉ ኣብ ዓዲ ኣቡን ክቐርብ ከሎ እዮም ዝብሉ ክቐርብ ከሎ ኣብኡ ኢና ኣርኪብናዮ ዓዲ ኣቡን ንሕና ዓዲ ኣቡን ኣቲና ስና ዓዲ ኣቡን ክመፅእ ከሎ ኣይና ስታገርናዮ እዮም ዝብሉ ቶማኡ ተሳተፉ ብኣካል እውን ኣነ ስለ ዝረኸብኩም ስለ ዘዕለልናሉ ኣፀቢቐ ብኸማይ ተረዲያ ካልእ እውን ኣብ ገለገለ ፅሑፋትና ኣብ ዓዲ ኣቡን ከም ዘርከቦ እያ ትብል እቲ ናይ ፊሊጶስ ከም ኣዛዚ ከዓኒ ካብ ግንባር ደቀ ኣምሓረ ከም ዝኸደ እዙይ ተወሳኺ ፅቡቕ እንታይ ሽሙ እዩ መብርሂ ባርያ ሰሎሞን ባርያ የቐኒልና ሰሎሞን ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ሓበሬታ ሂብካና ጂና ቤት ከይደ ንደቀ ኣምሓረ ቀዳማይ መእታዊ እንዲኻ ኸሊእካ ንደቀ ኣምሓረ
ለተዓሰርተ ትሽዓተ መጥቃዕቲ ተጀሚሩ ኣብዚ ክስታይ እውን ኣለካ ኣሰላልፋ ቅድምኡ ቅድምቲ ዝነበረ ኣብኡ ዝነበረ ሓይልና ህና እንታይ ይመስል ናይ ፀላኢ ሓይሊ እንታይ ይመስል ኣሰላልፋና በፅዋር ይኹን ብብዝሒ ሰራዊት ኣብኣ ጥቕስ ኣቢልና ናብታ መጥቃዕትና ክንኣቱ ሕራይ ሓደ እቲ ናህናን ናይ ደርግን ካብቲ ዶኩሜንት ናህና ዝወሰድናዮ ዝያዳ ኩጎልሓልና ወይ ክበርሃልና ኢልና ስታይ ድገበርና ሕጂ ናይ ደርግ ታንክታት ቁፅሪ ታንክታት 60 ነይሩ 60 130 ሚሊ ሜትር እስራ ነይርዎ 122 60 ነይሩ ቢኤም 21 24 ክልቲኡ ተደሚሩ 45 ቢኤም ነይርዎ እዚአን እንተን ዓበይቲ ማለት ኣፅዋር ኣብ ስታይ ዘሎ ትኻልእ ፎከስ ብረቲ ማሽንጋን ይኹን ካልእ ገዲፍካ ተንከበት ባህላ እዚአን ነይረን ናህና ብወገንና ነበራ ታንክታት 45 ምስ ናይ ደርጊ ክወዳደር ከሎ 60 ናይ ደርግ ናህና ኸ 45 እዩ 130 ናቱ 10 እዩ ናህና 12 እዩ ኣብ 122 40 ናህና ናቱ 60 እዩ ስለዚ እቲ ቢኤም ካኒ ናህና ተደሚሩ 21 እዩ ተደሚሩ ናቱ 45 እዩ ስለዚ ብኩሉ ፀብለልትነት ነይሩ በፅዋር ኣብ ሰራዊት ተመፂና ብድምር እንከላይቲ ምልሻ ወሲካ ናቱ ናይ ትግራይን ናይ ናህናዊን ዝነበሩ ማለት ናይ ኤርትራውያን ምልሻ ወሲካ 32 ብሪጌዳት ነይረን ብሪጌዳት ሰምታይ ብብሪጌዳት መሪፅ ኣነ ምክንያቱ ሓደ ክፍለ ሰራዊት ናቱ ወይ ክፍለ ጦር 4 ብሪጌዳት እዩ ናህና 3 እዩ ሕጂ ብከምኡ ስታይ ክትብሎ ከለካ 32 ብሪጌዳት ናቱ ብዝርዝር እውን ከምኡ እሱ ኣቅሪቦ ዘሎ ናቶም 15 ኻ ናህና 15 ብሪጌዳት ስለዚ ፍርቂ እዩ ቅድሚ ሕጂ እውን ንጠቕሶ ነርና ኢና ከተጥቀ እንድሕር ኮንካ 3 ኣፅፊ ክህልወካ ኣለዎ 3 ኣፅፊ ናህና ግን ሕጂ ፍርቂ ናይ ፀላኢ እዩ ዋላ በፅዋር ይኹን ዋላ ብስታይ ይኹን በፅዋር ሕራይ ቁሩብ ፍልያት ህልዎ ኸውን 3 ኣፅፊ ይኮነን 2 ኣፅፊ ይኮነን 2 ኣፅፊ ክኸውን ይኽእል እዩ መብዛሕትኡ ኣብ ሰራዊት ተመፂኻ ግን ትሕቲ ፍርቂ ናቱ ኢና ትሕቲ ፍርቂ ከነጥቀ እንድሕር ኮይንና ከምዚ መደብ ናህና ዘሎ ክንወቆ እንደሊ ሸቶ ግን 3 ኣፅፊ ክህልወና ነይርዎ ከባቢ 7 ክህልወና ነይርዎ 7 ብሪጌዳት ብፍርቂ ኢና ክንገጥም ጀሚርና ማለት እዩ ስለዚ ዝመስልቲ እንተውሽና እዚአን ሕጂ ኣብኡ ከለና ከይከድና ከለና እዚኣ ናይ ደቀ ኣምሓረ ብዓብዩ ብሰፊሕ ካብ ደቀ ኣምሓረ ክንብገስ ስለ ዝኾነ እታ ናይ ደቀ ኣምሓረ መጥቃዕቲ ሕልፍ ተልካያ ፅቡቅ ነይሩ እስቲ ምንቅስቃስ ሕጂ ናይ ክንጅምር ከለና እቲ ሸቶ ቀዳማይ ነገር ክንብገስ ከለና ሸቶ ከባቢ ስመራ ምውፃሕ ንስመራ ኣብ ፍጹም ከበባ ምእታውያታ መጀመርያ ተኻልኣይ ሽዑኡ ክንቅፅልና ክንቅፅል ትኹነታት ውስነና ኢልና ኢና እቲ መበገሲ ክንብገስ ከለና ብተኻእለ መጠን ፍጹም ከበባ ንስመራ ምእታው ማለት እዩ ኣብ ፍጹም ከበባ ድሕሪኡ ዝውሰድ ስጉምቲ ግን ትኹነታት ገምጊምካ እዩ ነይሩ ስለዚ ክንጅምር ከለና ዕለት 19 ኢና ጀሚርና ዕለት 19 ኦኬ ሕጂ እቲ ኩነታት ቅድሚኡ ነበረ ናይቲ ህዝቢ ምርባፅ ይኹን ላዕልን ታሕትን ኣብቲ ምድላዋት ነበረ ቅድሚ ሕጂ ቁሩብ ጥቕስ ኣቢልና እንዲና ሕጂ ዕለት 19 ወጋሕታ ይጀሚሩ ክጅምር ከሎ እቲ ዝርግሓናተን ናይቲ ሰራዊትና እንዳሰብዓ ካበይናዮም ጀሚሮም ካብዚ ከባቢ እዚ ማይሻሓ ተራእምኒ ወይ ውጡሕ ኣብዚአን ወማይሻሓ ከባቢ ይጀሚሩ ሓደ ጫፉ ማለት እዩ ስጋብ ኣብ ጉራዕ ሕጂ እዚ እንዳሰብዓ እዩ ስጋብ ጉራዕ ስለዚ ኣፀቢቑ ተመጢጡ ነይሩ እንዳሰብዓ
እተን ካልኦት ግን 16 85 52 ገለ ኣሃዱታት ውን ምስ 52 ተደሪበን ናይ እንዳ 96 ነይረን እየን ወ ሕጂ እዚ መስል ትተሓዛና ስለዚ ክንጅምር ከለና እዚ ኮይኑ ትተሓዛና ምስኡ 5 እንታይ ሽሙ ነይረናና 5 መጥባሕቲ ሃብታት ነይረን ድሕሪኡ ወ ነቲ ኩነታት ሳይዱ ኾና እዚ እቲ ናይ ክፍለ ሰራዊታት ሆስፒታላት ገዲፍካ ብድሕሪት ቀለልቲ መውጋእቲ ዝሕዝ ማለት እዩ ተኸበቲ ኣብተን ሆስፒታላት ዝኸይድ ሕጂ ዕለት 19 ጉንበት ጀሚሩ በየነት ጀሚሩ 16 85 52 እዚአን ጀሚረን እንዳሰብዓ ኣብ ዕለት 19 ኣይተንቀሳቐሰን ሕጂ ብዚ ክንቀሳቐስ ከሎ እቲ መጀመርያ እንታይ ሽሙ ተቐዳማይ መዓልቲ ከቢድ ግጥም እዩ ነይሩ ኣብቲ ተበግሶ ቁሩብ እቲ ገስጋስ ነይሩ ገስጊሱ ግን ቁልጡፍ ኣይነበረን ምክንያቱ እቲ መጀመርያ ሰራዊት ኣደልዲሉ ሕጂ ስለ ዝነበረ ፅበዊን ስለ ዝነበረ ብዙሕ ስታ ኣይገበረን ሕጂ ዕለት 20 ኩሉ ተንቀሳቂሱ ብሙሉ እንዳ 7 ተንቀሳቂሶም 16 85 52 ኩሉ ተንቀሳቂሱ ኣብዚ ሕጂ እንዳ 7 ፅቡቅ ገስጊሶም ስጋብ ከባቢ ደቀ ምሓረ በፂሖም ማለት እዩ ዋላ ነዚ ናይ ደቀ ምሓረ ተራእምኒ ዘሎ ፅርግያዊን ተቀራሪቦሞ ሕጂ ዕለት 20 ይድብል ደሎ እዚኣተን ሰለስቲአን ግን ብፍላይ 16 85 18 ክፍለ ሰራዊትን 19 ክፍለ ሰራዊትን እቁር ነበረ ምፅኡ ግትር ኣቢልዎ ቅድሚኦም ሕጂ ክስጉሙ ይከኣሉና ኣብታ ዕለት 20 ስዳርጋ ብዙሓት ስታይ ገበሩ መሪር እዩ ኩነታት ነይሩ ግጥማት መስዋዕትን መውጋእቱን ብዙሕ ኣብታ መዓልቲ ኣይ ነይሩ እቲ 18 19 ድመፅሉ ሕጂ ኣብ ዕለት 21 ግን ፅቡቅ ግስጋሴ ገይሮም ደፊኦሞ እንጊሆም ስታይ ምስ ተበገሱ ፅቡቅ ገስጋስ ገይሮም ደቀ ምሓረ ዕለት 21 ኣትዮማ ፍርቂ መዓልቲ ገሊኦም ቅድም ኢሉ ታገዳሲት ከባቢ ፍርቂ መዓልቲ ደቀ ምሓረ ኮፍ ኢሎም 16 85 ብላዕሊ ተጠዊኻ እንዳ 52 እንዳ 7 ፅርግያ ቆሪፆሞ ስለዚ ኣብዚ ነበራ ታንክታት ኣብ መንሽሙ ኣብ መንገዲ ተራእምንን ደቀ ምሓረን ነበራ እሳተን ካድማ ጀሚረን ሕጂ ተራእምኒ ገፀን ምክንያቱ ቆርፀና እዩ ኣብኡ ዓጊቱ ከይድምሶም ፈሪሆም ንተራእምኒ ገፀን ሃዲመን ሕጂ እሳተን ኣብዛ ዕለት እዚኣ ከዓ ኣብዛ ቅድሚ እንታይ ሽሙ እንዳ 7 ቆሪፆም ትኺሎም መንሽሙ ድባርቦ ሓሊፎም ፅርግያ ኣስመራ መንደፈራ ቆሪፆሞ ስለዚ እንዳ 7 እንታይ እዮም ገይሮም ሓደ ነታ ፅርግያ ናይ ኣስመራ ደቀ ምሓረ ድባርቦ ሓሊፎም ብላዕሊ ቆሪፆማ ሸዓ ከዓ ድባርቦ ሒዞማ ነቲ ካልኣይ ከዓኒ እዚ ዝሃድም ነበረ ከዓ ክስዕቦ ጀሚሮም ማለት እዩ እዚኣ በሪሃ ዶ በሪሃ ኦኬ ሕጂ እዚኣ በሪሃ እንዳ ፀቢቓ በሪሃ ንስኻ ሕጂ ኣብ ከባቢ ዓዲ ቀይሕን ሰንዓፈን ከዓ ብዙሓት ውግኣት ነይሮም ኢኹም ውግኣትኩም ሒዝኩም ኣብኡ ነይርኩም ካብ ደቀ ምሓረ ብዙሓት ውግኣት መፂኦምኩም ደምሽዑ ሕጂ ተን ዝበዝሑ ውግኣት ስታይ ዘጋጠመና ናይ 19 ብዙሕ ነበሮምን ኣብቲ መጀመርያ ብዙሕ ነበሮም ካብ ብዙሕ ነበረትላ ንዓና ዕለት 21 ተን ዝበዝሓ ዘጋጠመና ስጋብ ደቀ ምሓረ ትተሓዝ ማለት እዩ ሕጂ ናይቶም ፀጋማይ ክንፊ ነበሩ የመናይ ክንፊ ነበሩ እንዳ 16 85 52 ድበዝሓ ነይሩ ሽዑ እታ ዕለት 19 ለይቲ ዝኣተውና ማለት እዩ ናብ 20 ዘውግሕ ማለት እዩ ከምኡውን ናይ 20 ኣብዚኣ ብዙሓት ውግኣት ተቐቢልና ማለት ደቀ ምሓረን ኣብ ዓዲ ቀይሕን ሰንዓፈን ማለት እዩ ኣብ ክልቲኡ ሆስፒታላት ሽዑቲ ኣዝዩ ዘገርም ወረ ዝስማዓሉ ዝነበረ
እዋን እንዲዩ እቲ ናይ ዓወት ዝሕፈዝ ዝነበረ ዓወታት ሓደ ኣውቲስታ ነይሩ ዝረኸብካዮ እንታይ ወርሒ ዝመፀ ሕጂ ክልተ እንዲዮም ቶም ናይ ኣውቲስታ ደሰሓበና ኣብቲ ሆስፒታል ተቐዳመይቲ ዕለት 21 ኣውሊዕ ፀሩ ሓሊፍናዮም ነርና ናራይ ወቕርቲ ኣተናን ግን ኣውሊዕ ፀሩ ሓሊፍናዮ ነርና ሕልፍ ኢልና ኣብቲ ከባቢ ኢና ሳገርና ዕለት 21 ሕጂ ተኣውቲስታ መፅሞ ሬድዮ ትራንዚስተር ንሕና ሕማት ከራግፉ ከለዉ ውፅዓት ገለ ንርኢ ነርና እሱ ንዓፀጋ ኣቢሉ ሬድዮ ትራንዚስተር ካብ ጃኬቱ ውፅእ ኣቢሉ ሬድዮ ሰምዕ ዳሕራይ እቲ ወረ ናይ ድምፂ ሓፋሽ ይፅበኢ ነይሩ ኣውሊዕ ፀሩ ሓሊፍናዮ ዝበፂሕናዮ ገለመታ ድምፂ ሓፋሽ ግን ሕትም ኢላ ናትኪታ ወረ የለ ገለ የለ ዳሕራይ ፅቡቕ ግስግስ ኣሎ ገለ ፈኩስ ዓይነት ወረ እንታይ እዚ ኢሉ እንፀርፅር ኣነኮ ውጋኣት ካብ ኣውሊዕ ፀረ ፅዒነ ምፅኦም ላዕሊ በፂሕና እንታይ ጠጠው ከም ዝበለት ኩናሲ ሓንቲ ወረ ዘይብላ ድምፂ ሓፋሽ ኢሉ እንፀርፅር እታ ኮይና ድምፂ ሓፋሽ እታ ኮይና ገለመታት ኢሉ እዚኣ ስታይ ገብር እዚኣ ሕጂ ዕለት 21 እያ ነይራ እታ ካልኣይ ኣውቲስታ ግን ዳሕራ እዩ ይመፅእ ዳሕራ እዩ እሳ ከዓ ምስ ናይ መንግስቲ ምህዳም እያ ትመፅእ ዕለት 22 እያ እሳ ሕጂ ዕለት 22 ዳሕራይ ክንመፃ ኢና ማለት እዩ ዳሓነ ሕጂ ግን ኣውሊዕ ፀሩ ሓሊፍና ደቂ ምሓረ ከዓ ሒዝና ተንታንክታት መንደፈራ ከዓ ድማ ጀሚረን መንደፈራ ገፀን ገሊአን ከዓ ነስመራ ተጠውየን ክኸዳ ከለዋ እንዳሰብዓ ኣብ ከባቢ ድዋርዋ ኣብዚታት ገፀ ምረኽቦ ድዋርዋ ሒዞማ እዮም ሕጂ ብዙሕ ስለ ዝነበረ ንኾና ገለ 3 ድን ገለ ሓሊፈን ጥሒሰን ሓሊፈን ተንካልኦት ግን ኩለና ትሪፎማን ተንካልኦት ከዓ ቀዳሞት ከዓ መንደፈራ ገይረን ትግራይ ክሰግራእን ተበጊሰን እዚ ሕጂ ዕለት 21 ዕለት 22 ሕጂ ካልእ ስታይ ንግስግስ ማለት እዩ እቲ ዝዓበየ ወረ ሽዑ ምህዳም ዕለት 21 እቲ ዝሃደመሉ እቲ ወረ ግን ንዓና ዝበፅሓና ዕለት 22 ይመስለኒ ብልክዕ ስታይ ዝክሮን ምክንያቱም ብዙሕ ስራሕ ስለ ዝነበርና እቲ ንዓና ዝበፅሓና እቲ ወግዓዊ ሃዲሙሉ ዝተባህለ ግን ዕለት 21 እዩ ዕለት 21 ንሕና ግን ኣብቲ ናይ መራሕ መኪና ዝበልካ ሕጂ መፂሲ ሸው ወጋሕታ እየን መብዛሕትኦን መፅአ ራግፉ ዳሕራይ ንሕና ከዓ እቶም ውፅዓት እናፈለና ንመጥባሕቲ ደድልዮም ገለመታት እናሰራሕና ከለና ካብ ማኪኑ እዩ ውሪድዋ ሕጂ እቲ ካልኣይ ኣውቲስታን ፅባሒት ዘለካ ውሪዱ ሬድዮ ክሰማዕ ኢሉ ስታይ ከፊትዋ ዳሕራይ መንግስቱ ሃዲሙ ገለመታት ገለብል ሓራይ ዋ ደንፂና ንሕና መንግስቱ ሃዲሙ እንታይ ገለ ሓራይ ሰሚዐዮ ሱቕ ኢለ ዳሕራይ ኣላዒሎማ እንደገና ምስቶም ጠጠው ኢሎም ነበሩ ዳሕራ ሓቂ ዲኻ እቲ ተውርዮ ዘለኻስ ሓቂ ድዩ ገለብሎ ሓቂ እዩ ገለብለኒ ሓራይ ሓሲበ ስኢልካ ኣርይዎ ከይከውን ኢለ ረጋጊፅካ ተዛረብ ሓቂ ተኮይኑ ገለብሎ ሓቂ ሃዲሙ በቃ ገለብል ዳሕራይ ሓደ ካብቶም ኣባላትና እዩ ወረ ከይከውን ገለብሎ ካልእ ኣጋር ሓኪም ምስታ ማኪና ውጋት ሒዙ መፀ ፈቐዱ እንዲ ደሎት ወረ ታኹም ትብሉ ዘለኹም ከምኡ ከምዚሲ ፈቐዱ ደሎት ወረ ንሕና ጥራይ ኮንና ንውርዮ ዘለና ካልኦት እውን ፈቐዱ ዝብል ስታይ ኮይኑ ግን ኣለካ ሓቂ ዲ ሓሶት እስታ ክትብል ኣይከ ስምዒት በካ ግን ሙሉእ ክትተኣማመን ኣይትኽእል ነቲስ ሃዲሙ ገለ ስለዚ ከምዚያ ናይራታ ዕለት እዚኣ እታ ናይ ተጋዳላይ ሕቶ ከዓ ኣላ ኩሉ ግዜ እንታይ ጭቡጥ ኣለካ ካበይ ደለካይ ብጀካ ወግዓዊ መንገዲ ኣነ ኣረጋግፅካ ዲኻ ትዛርብ ዘለካ ገለ ኢለ ትኻ ወረ ኸውን ንኽእል እዩ ስቂሎም ዘምፅዋዕ ነቲ ኸውን ንኽእል እዩ ሕጂ እቲ ምስኡ ዝመፅኻ ፈቐዱ ኮን ደሎት ወረ ገለ ብሎ ተኣጋር ሓኪም ምስተን ማካይን ዝመፀ በል ንኺዳ ንመለሳ ደቀ ምሓረና ሕጂ ካብ ገስጋስ ካብ ደቀ ምሓረ እንዲና ክንከይድ ራይ ደቀ ምሓረ ኣለና ንኺድ ገስጋስና ካብ ደቀ ምሓረ ገሊእ ተናኺፍካ ኢኻ ብስተራ እምኒ
جيتي دكم حرا حلفنا سي أو لأصري نابسنا لتأسران حدن سي أو لأصري أسران حدن بسنا هجي أسران حدن نعم بقص أسران كلتن نعم بقص حراي أسران كلتن هجي درجة كل طف قصقاسي غيره مخناتو حدا دا سبعة لعل بس شيء دوار واحد يجوس كوي شكت خود سايكال نبت دوار واحد لفترة يستاي بتخواب يستاي غيره هجي نصح هذا ناتو من قدلو تقصقصلو إتي خلأي قصقص نايند 10 شدشتن 8 حمشتن يمان سقام نايد سرقا حجي زخيد زي درقا سويل ناس حب استاذ زقيح كم يمان زاد سرقا قد وسيدنا يلنا زاد سرقا نديا بحفشة استاي ناقرنا يدلنا بلك استاي كون حجي دا 8 حمشتن حساب يمان حساب سقام نايتي سرقا ناقوري يوم زقصقص زلو عند 10 شدشته رحق إلهم كابتي مقرب ناي 8 حمشتن يوم حجم زقصقص زلو عند 50 كلتن دما يمان مبرق ناي تسرقيا دلو عدتات إنه حجم يوم هجي بزحتو قد 8 حمشتن درجتي سرقيا حجي يمان سقام ناي تسرقيا حجو زقصقص نيرو 50 كلتن 8 حمشتن بزي ما ناي صرقيا له 8 حمشتن قال خفالو بزلو لغنا 10 سراوي تباتات سي ناتساغاغورو يم استاكو غبرو صنيهم كلتا صرقيا حيزنا عندنا زلنا دكتوره اذا خمزي لحيزاتنا بدوار واغيرا ب عد قعدات غيرا انا اسمر قصات خيدا اذا خم غيرا بزات صلام ملكت غيرنا زلنا تراكس بي تراكسي قصات خيدا بس 8 حمشتن او العزبل او العصوري الكان او وقرت غيرا عدردا غيرا زقي غيرا عد حوشا غيرا سغا نسبر قصات خيدا بزون حيلنا زي عدروسو السحجي مع سيد سايز خون ناتسبسبه مسكاد زناي 10 شدشته 8 50 كلتن لعل خيد مجمره اتناي عدرسو سغا دفوه دا 9 شدشتن دا 9 شدشتن وتن او نبرانتاشمو حجي كاب عدرسو على وص كاب على غادين بو غيرو حجي ناب يزمص ناب بعل زغب غص يديب زديب ناب زغب غص ناب زي يديب حجي تناي غيندعكه حجي ناي غيندع دحراي نديو ግን እዚ ሕጂ ናብዚ ዝግብ መጽ ተወሳኺ ሓይሊ ኸውን ማለት እዩ ሕጂ ምዝኸኣኒ ስለ ድረብ ኣብዙይን ብርቱዕ ስታይ ነይሩ ሕጂ ዕለት 22 ዕለት 23 ኢና ክንድይብ ሕጂ ዕለት 22 23 ዳምባ ኣለና ኣብዚ ሕጂ እንዳ ዳምባ እንዳ 16 እዮም ኣብ ስታይ ዝገብርዎ ስታይ ኣይኮን እንዳ 75 በዚኦም ዝኸዱ ብበዓል ናበይ ድዩ መስለካ ናብ زقب عد حبشة خيبصحها دلو طويات ابتي غوا ابغوا اجر غوا يوصون يوم اسران سلستنسي اب اجر غوا حضروا مالتي اسران كلتن بتاع موت بوتاتات او زي اتموين عد حبشة كيدي واحد لا اسران كلتن يدول دلو تقصقص اندا منشمون كوصو اندا سبعه منش مشكتي تبوتا حجزنا اليوم زولو اجي نابي قصم نمقرب قصم يوم كيدو زي بعل عد شرفته قال زولو زولو بو وصيم حجي نابزي كبابي عشا قلقل ناويتات قصم يوم حجي ديبو مالتي قلقل حجي الات اسران كلتن درجة كلهم تسقي امام زبان كوصو تقلق لهم مالتي كله مرة قصة هيدا حجي حجي زي أجن دامبا باندا أبزيا مالت دامبا عصرتو شدشتي مقات يوم كل سراويت 10 شدشتي بأقرم يوم زوصو عدو قشن ساتهم ديوات يوم دي قلت اسران سلستن قلت اسران سلستن هجي كلن نسمرا يقلق على كلن ام مخبابه انزو على شعو اسران سلستن وزي ناي جندا سخان تخوب كوبه نزبان وص نبيت كربيس وص مالتي وص ابتعلتي مالتي حجي زي تخوب كبيس ساي وص زي ناي عدرسو
تخبكيبو عب كباب على عد حبشة زجب قصو استيقبر جيت الدماء وخينات أبزي نيرو أبزخوا أبزي نزيئة دا 85 دا 50 كلتن أبزي برتع استي نيرو مسواتي تأتي ولا نيرو تورتاتا حجزو من عقبات قلماتاتيني مرير نيرو زي كنتي ساتم زغلصو ولا نحنا وانتي ናይ ብዝሕ ውግኣትን መስዋዕትን መሪር ከም ዝነበረ ብዚታት እስታይ ገብሩ ማለት እዩ ሕጂ ኣብ መወዳእቱ 23 ደርጋ ኩለን ኣብ ከባቢ ኣስመራ እየን ዝበፅሓ ኣብ ኩሉ ኣስመራ ይኸባእ ኦኬ በዚ ትራክሲ ብትራክ ቢ ዝኣተወ ናይ ሰብዓ ድዩ ወሕጂ እዚ ከዳ ከለዋ መስመር ንናተን ቅድም መደብ ዝወፀ ቦታ ከባቢ ኣስመራ ክኽባኣሲ ዝወፀ ዝመስል ምክንያቱ ትቦታ ድሕዞሲ እንዳ ሰብዓ በዚ ወፂኦም ኣብዚ ሕጂ እንታይ የጋጥሞም ኣብዚ ምናልባት ዝዓሻ ጎልጎል ንብሎ ብቲ ከባቢ ክኸውን ኣሎ መዓት ታንክታት ሕዩ ኣብኡ ይፀንሖም ማለት እዩ ሕጂ ስቕ ኢሉ ዕላማ ዝነበሮ ከማና ይመስልኒ እዮም ዝብለካ ምክንያቱ ብኡ ገይሩ ንፅልማ ወሪዱ ንመንዲ ፈራዲ ካድም ደልዩ ወላ እንታይ ኣይርዳእካኒ ካልእ መህደሙ ብሉን ኣብኡ ስቕ ኢሉ ብዙሕ ታንክታትን ገለመታትን ዝሓዙ እስታይ ነይሮም ሕጂ ዳርጋ መብዛሕትአን ኣብኡ እንዳ ሰብዓ ማሪኹምን ማለት እዩ ማሪኹምን ዳሃደማተይ ነይረን ግን እቶም እንዳ ሰብዓ ምስኣተን እስታይ ገይሮመን ሓደ ካልእ እዚ 16 ብዳምባ ገይሩ ዝባኒ ወፅዩ ዓዲ ቀሺ ጓዕዳት ገይሩ ዳራይ እቲ መንቀሳቐስ ብምሉእ ተሩዱእ እዩ ከምቲ ትገልፀለይ ዘለካ ብዛንዳ ዓዲ ቀሺ ብኤርፖርት ብትራክሲ ብቤት ገርጊስ ብብሎኮ ገለ ብምሉእ ሲ ሕጂ ናብ ኣስመራ ገፁ ተፀጊዑ ታልካኒ ነርካ ሕጂ እቲ መጀመርያ ሸቶ እንታይ እዩ ነዚ ኩሉ ከብኪብካ ንኣስመራ ንፅጋዕ ብድሕሪኡ ትኹነታት ገምጊምካ ስጉምቲ ምውሳድ ወንታይ ትኹነታት ውስነካ ማለት ኩሉ ግዜ ከዓኒ ኣብ መደባትና ከምኡ እዩ ናይ ባፀ ናይ 77 ሕጂ ኣነ ከምኡ ዝግሮ ባፀ ንሕዝ ድሕሪኡ ሰለጠና ንገብር ነስመራ ገፅና ኣብዚ ናይ ዳሕራይ እውን ከምኡ እዩ ነይሩ ምክንያቱ ተቐዳማይ ሸቶ ምስታይ ምስ ገርካስ ድሕሪኡ ብስዕብ ትኹነታት ውስነካ ኣብዚኣ እውን እቲ መደብ ክወፅእ ከሎ ኣነ ዝክሮ ሕጂቲ ከመይ ገርና ኢና ንግስግስ ድሕር ደቀ ምሓረ ማሓዝና ገለ ዝብል ብዙሕ ዘረባታት እዩ ነይሩ ሕጂ ግን ብንፁር ግን ኣብ ፍፁም ከበባ መስመራ እቲና ድሕሪኡ ንሪኦ እዩ ነይሩ ወክንብገስ ከለና እውን ከምኡ ነይሩ ዋላ ኣብ ኣስመራ ከባቢ ምስ በፃሕና እውን እቲ ከባቢ ምስ በፃሕና ንእቶ ዶ ኣይንእቶ ሓደ ከም ሕቶ ነይሩ እቲ ኩነታት ምቹእ ስለ ዝነበረ ኢና ቀፂልና ስለዚ ካብታ ነበርና ንእቶ ዶ ኣይንእቶ ካብ ዘብሉካ ጉዳያት እንታይ እዮም ምናልባት እትውግእ ኣዝዩ ፃዕፂዑ ኣብ ልዕሊ ህዝቢ ጥርጣሬ ድዩ ሕጂቲ ቅድም ዘስጋእካ እንታይ እዩ ትኻልእ ግንባራት ከ ዝብል ሕቶ ኣሎ ወሱሎ ናይ ኣስመራ ጥራይ ዘይኮነሲ ትኻልእ ግንባራት ከ ከመይ እስታይ ክገብር እዩ በዓል ከረንሲ ነስመራ ዶ ክመፅ እዩ ናይ ሓልሓል ነስመራ ዶ ክመፅ እዩ ግንዳ ኣትዩ ከንታይ ሕጂ እቲ ኩሉ ዝውስነካ እቲ ዝበፅሓዮ መድረክ ተቀዳማይ ሸቶ ምስ ረኣኻ ድሕሪኡ እስታይ እዚ ከረካ እንድሕሪ ኮይኑሲ ናይ ሜንሹ መክና ልዕል ከለና ናይ ዓዲ ቀይሕ እንዳ ሰብዓ ክሓልፉ ከለውሲ ኣትዮም ኣይተዋግኡን እቶም ኣቦ ኢሎም እነዘለካ ኣብዚ ሲ እቲ ሰራዊት ኣብ ዝነበረ ከመይ ነይሩ እንዳ ሰብዓ እስታይ ክገብር ከሎ እንዳ ሰብዓ እኮ በዚኦም ሓሊፎም እቲ ዝነበረ 500 ብረት ከዓ ኣብ በትሪ ተለዊጡ ትዝክራ እንዳረከ ኣብዚ ኸ ከምኡ ዲ ክኸውን ከምኡ ዲ ክኸውን ወይስ መሪር ውግእ ይካየድ ህዝቢ ከዓ ፈራሕ ነይሩ ካበይ መፂቲ ኣባሃላ ኣይርዳእካን እዩ ኣብ ሰንበልሲ ከምዚ ትንቢት እዩ ኣብ ሰንበልሲ ሸኾና ፈረስ ዝውሕጥ ደም ክፈሰስ እዩ ዝብል ዘረባ ኣሎ ንውሕስካ ነርካ እውን ካበይ መፂኡ መዓስ ይበቂሉ ተሓሳስባታት ግን
نوح واني قالوا ولا نسمع نرنا هنا أبتفعل لي وانات سزي تخونتات سي درجة عبي تنشني نيروتي كباب سمرة مسبس حنا تايقول إذا سئل زي أنا من تعاسيل كا لا تحد ويتي ناي كرن ناي قردت ناي بارنتو ناي قلت بل هو قدمي حجي تي أو أخم بس عندنا حجي بس عندنا قدمي أجن ندا 7 بزي أجرم تراك بي إن سين تراك بين تراك سين حجمو حجمو زخل زي حجمو معرابي زي معراب أسمرائي بزي عدوك عدد ندا 16 تطويلهم زوين دحري ايربورت زلو بوتا ايربورت زلو بوتا ايربورت زلو خبابي ندا 85 تخيلهم ايربورت يوم حجمو تخيلهم ايربورت حجمو ابزي هو ايربورت مالتي ايربورت حجمو مالتي هجي دبوب وغن مالتي دبوب وغن هو ايربورت خاني قلت اسران حد نديو تا قلت رسي عمبري برتو دبدب اكايدنا له ايربورت برت مثلا كعلبا زتوس دسو قمتات لنا نقوم ግን دبدبات اسمرا ايربورت تدبدبو شعو مثلا اير كي عارفه ويستاخي قبره وكي تكملوا مالتي دحريو زي اندا 58 اندا 50 كلتن تخيلوا بلوكو أسمرة من دفرة دكم حارة قدايف مالتي تخيلوا قدايف آتي هجي بدبوب من أخبيبهم اللو دا دوك عدد زاتوا 16 ايربورت زاتوا دا 85 قدايف زاتوا خاني دا 50 كلتن دا 50 كلتن سيزي بدبوبن بمقرابن تخبيب اللو بيت قرقيس كمان حيز ولا هجي عند 50 كلتن كان تايقرم تخيلهم بيت قرقيس كيدهم حد خفالنا هو حد خفال قدايف حد خفال بيت قرقيس كيدو نتي خب جندع هادم نبر نسمر خاتو مسعتكو او كم زراقف قرمو هجو قرب فنكرتر لهم هينا وردن اتكن هينا وردن قال لهم فتاتينهم نيرم قلنا مودة اتكم أوريجكم تعالفي لهم هجي السراويت دروب كهدم جميل هو قلت زي قلت أسران سلستني ما بزو بتسيحهم مالتي قلت أسران 4 هجي بقى تطالي هادمو مالتي كله نبي نسمرا قصو كرن قصو هجي إذن بيت قرقيس تخيلو أسمرا ما خلكم أنا أتوني مزولو مبزحتو تخيلو وسنقرو من قد خرين تتصمبير وانا تزهدم نوالي هو تخالق درو كهدم جميلو زخال أو قلص شعبه مالتي نخرن قصو هو هجي تخالق ترف مرف كأني أو مريخم مالتي تي أبتخباب النوري تي هادم مالتي تي تخبيبو وسترفه تعرفوا تخدم زهادم أجن خرن قص هادم هجي سبنا يقول لا نبرة نسمرة نبرة نيدك محرة نبرة كله تأخيبو خرن قصو تيز مارك أو تماريخو توجو وقعت أو تعرفهم موتات أو تعرفهم مالتي زي زموتون زتوجون زتمارخون يوم ما بس مرة تعرفهم مالتي هجيتي بس حقن من قد خرن حجو من خرن قص هاديمو مالتي هجي كرن قرب كل خا دروتناي كرن أتي مالتي ناي جنبار كرن تنح على الحلوين أو مسيو كله تأخاخي بحجي نقردة قصو كم زوحج كيدو مالتي سلازي تخونتات كم زي مثل نيرو أبسمرا دحراي ناتوينو تخونتاتون قلن قنت سراوت بخمزي يو ستايجر مالتي من يخاب كابتناي بلوكو تبقيسو نداتو كوسز قد الشعو ندحريت نابخون قصو حجي قدمي أمن هاديمو مسلكا حسين هاديمو حجي السخاء زيادة ستايجرنا مخنياتو
ቅድሚ ምኽባቦም ሙሉእ ሽዑ እሱ ከዓ ሃዲሙ ምክንያቱ ኩላ ገምጊማ መንግስቱ ሃዲሙ ድሕሪኡ ከዓ እሱ ሪእዋ ኣስመራሲ ኣይተርፋን እዩ ኢሉ እሱውን ሄሊኮፕተር ሃዲሙ ኸይዱ እሳውን ድሕሪኡ ሰምዓናዮ ወረ ድሕሪ ናይ መንግስቱ ናይ ሓሰን ሽዑ ሰሚዕናዮ ማለት እዩ ሕጂ ናይ ዕለት 24 ቅድመታት ትብላ ደለኻ ናይ ሪዶ ኢኻ ከተምፅእ ደሊኻ መስለኒ ኢድማ ናይ ሪዶ እቲ ኣብ ደንከል ሓደ ኤርትራዊ ዝመርሖ ኣብ ዳህላክ ዝነበረ ሰራዊት እውን ኣብቲ እዋን ትድዩ ንዓደን ሃዲሙ ንየመን ዝሃደመ ነይሩ ሰራዊት እኮ መወዳእታሲ ክንመፀ እንዲና ናይ ክልተ እኮ ተሪፍና ኣሎ ናይ ኣዲስ ኣበባን ናይ መንሽሙ ተሪፍና ኣሎ እሱ ሕጂ ምስ መንሽሙ ክንመፀ ኢና ዓደን ሕጂ ናይዚ ክንውድእ ሕጂ ዕለት 24 ንግሆ ኣብ መጥባሕቲ ኢና ነርና ምክንያቱ እንታይ ኢና ንገብር ነርና ክልተ ቅፃል ንጠብሕ እናተበራርና እቲ ሓደ ከዓ ውግኣ ትቕበል ተቐቢሉ ስክሪን ገብረልና ነቶም ፈላሊ ማለት እዩ ነቲ ምሕካም ከዓ ቋፃፀር ነቶም ዝሕክሙ ዘራግፉ ገለ ክልተ ከዓ ቀፃሊ መጥባሕቲ ንገብር ብኸምኡ ኢና ንሰርሕ ነርና ሕጂ እቲ መጥባሕቲ ከለና ሬድዮ ንሰምዕ ሬድዮ እንታይ ትብል ካብ ኣስመራ እዩ ሬድዮ ኣስመራ ናይ ኢትዮጵያ ኮይናስ ናይ ኣስመራ ብሰላም ንፍትሓዮ ሰላም ክፍታሕ ኣለዎ ምክንያቱ ህዝቢ ከይሃልቕ ሓደ ካልኣይ ከዓ ንብረት ከይዓኑ ኢሉ 10 ግዜ ደጋግሙ ብትግርኛን በምሕርኛን ዳሕራይ ምርዳእ ሲኢልና ኢና ምክንያቱ እቲ ስታይ ከዓኒ እቲ ኣስመራ ከዓ ልክዕ እንታይ ኣላ ከዓ ሓበሬታ ብልናን ተኸቢባ ኣብኡ ወቅቲ ከባቢ በፂሖም ከም ዘለዉ በፂና ኣሎ ወረ እታ ሬድዮ ከዓ ቀፃሊ ከምኡ ትብል ንሕና ኣቕልና ፀቢብና ሕጂ ምክንያቱ ሲ ንብረት ከይዓኑ ህዝቢ ከይሃልቕ እናበሉ እዮም ደጋግሞም ሙሉእ ረፍዲ ሕጂ ዋላ ሓንቲ ከዓኒ ንሕና ከዓ ሓበሬታ ዝበልና ይረኽብናን ንዕኡ መልሲ እንታይ ሽሙ ዝብል ኣይነበረን ካልኣይ ትዝክር እንዳሃርኩንካ ዕለት 25-26 ከዓ ናይ ካርተር ኣብ ለንደን ኣኼባ ነይሩ ናይ ሰላም ኣኼባ ሽዑኡ ሲ ውድባትና ኢትዮጵያ ናይ ደርግ ንሕና ከዓ ርክባት እዩ ነይሩ ሕጂ ኩሉ ተሓዋዊስና በቲ ኣብ ለንደን ካርተር ኣኼባ ክገብር ዕለት 25-26 ንስታይ ይብል እዚኦም ከዓ ንሰላም ይብሉ ንሕና ከዓ ሙሉእ ኣስመራ ደርጋ ተኸቢባ ኣላ ኣይተወደአን ነይሩ እቲ እሳቶም ከምኡ ክብሉ ከለዉ ሕጂ እዚ ብዙሕ ነቲ ህዝቢ ስታይ ገርዎ እንታይ እዩ እቲ ኩነታት ምክንያቱ እቲኣቶም ብሰላም ንፍታሓ ይብሉ ኣብቲ ሰላም ንሕና ኣኽቢብና ኣለና ንረኽቦ ስታይ ከዓ የለን ንወስዶስ ከምዚ ክወስድና ስጉምቲ ዝብል ሓበሬታ ይረኸብና ስለዚ ዕለት 24 ንግሆ በቀስ ማዕተ ስታይ ነርና ዕግርግር ነርና ስለዚ እቲ ዕለት 25-24 ምሸት ሕጂ ትብሎ ደለኻ ይድመፅእ ማለት ኩሉ ዕግርግር ምባል ሓንጎልና ዘቕስን ሽዑ ምሸት ረኺብና ማለት እዩ ተስፋይ ገብረ ኺዳን እንዲ ሽዑ ግዝያውነት ሒዝዎ ነይሩ ሽዑ መንሽሙ መንግስቱ ከም ዝሃደመ ቅድሚ እዚ ሕጂ እሳቶም ከምኡ ምባሎም ሓሰን ቅድሚ ምህዳሙ እቲ ወረ ብናይ ኢትዮጵያ መንግስቱ ከም ዝሃደመን ተስፋይ ገብረ ኪዳን ከም ዝተክኦን ሽዑ እውን ወረ ነይሩ ማለት እዩ መጀመርያ ብቐዳማይ ወንዲና ደቀ ምሓረ ወስደካኒ ኣይተወካኒ ምክንያቱ ደቀ ምሓረ ዓሰብ ኣይተወካኒ ኢልካ ስለምንታይ ቅድማ ደቀ ምሓረ ስለ ዝተታሕዘት ኣዲስ ኣበባ እውን ኣይተወካኒ ኢልካ ክትኽልክለን ነርካ ሕጂ ድሃየን ዘይንገብር ዳሞ ድሕሪ ኣስመራ ከምዚ ጌርና ኸቢብናያ ኣብ ለንደን ኣኼባታት ይግበር ኣሎ በቲ ከዓ ብሰላም ዘይንፈትሖ እቲ ጉዳይ ይብሉ ኣለዉ ጉዳይ ዓሰብ ከናበይ ገፁ ነይሩ ሽዑ እቲ ናይ ሪዶ ደይንውድቕ ድማ ሪዶ ድሃይ ክህባ ሪዶ እንታይ ድሃይ ሒዙ መፅ ሪዶ እንዲቲ ቀዳማይ ስታይ ገርና ሪዶ መን እሞ ሪዶ
ريدو حدا قديم تقدلي خطم قديم تقدلي قبل ما أخلي شماغلي أفتاق زيتي أهاني أم حداري ناي سنعفن نيرو سنعفن كبابيان مالتيو حدار نيرو شعو ساعة 4 لتأسران 4 بلوك أسمرا نيرو بلوك أسمرا نيرو شعو أسمرا كابتا بلوكو تخيلو سنعفن بقس تخيلو أسمرا يتوقع كابتا بلوكو كاوا تيتنا توكسي أبي زلت عدن هرو تروغروغروغروغ أسمرا لا حراوطيا أسمرا حراوطيا بل دكم حربت صح تطوكو يبلني ناتو كوسي أسمر حراوطيا نالي سجنيت أتقومو أدقيحهم هجي نحنا مطبحتينا نيرنا ساخا بلوكي تا سكندري سكول تغسنا حكمنا قرنا نور بأنا عيد حلف بأنا خأتقول له روغروغروغ نبلها تاي ترخبي لنا نحنا هراي كتمام ساعته خاني أسمر حراوطي أنا اللي كأرفة تكس تتايتي ودندو صني رد عاوتنا قربيدي مين شو سنعفة بقى حوي تروغروغروغروغ ما عليها زي كوينات ديق زبالي خاتولو صنيها ماشين غانات عينت ولا استاوين دشكاوين نايت رأير قلب تخباب نير سوين كون خليل نير حق لو تيستاو تبص بينا شو تحراي أمت بحث قادنا نيرنا أن ودوا شايسن كلتينا إنا ملو معلت خنصرها لنا دكتور تولد خاص استاي قبرنتهم دحكموا زنورو كنتاتهم قالوا متى استاي نقر مسومو علو دحراي انت ايزي تخصزي اي ود انا كان مطبحتن قلنا نسالنا عقلنا صيبنا دحراي سلومون نبلو نتو اوبريتر سخا ويمسخ قال اي كاخدكم مسك داي غورو تايز تخصي تخصصي تقل زي ولا خوينو دحراي كيدو زيرو قال ملس ايه سلومون قال لي عسب بلو قال لي مندفرا بلو قال لي عدخلا بلو قلب بك قربك وخميم بزولو ستري بك تحدثهم لك هذا دحراي زي ناي عدخلا يكون ناي مندفرا يكون ناي كمز تخصصي سمعنا كمان نفلتنا تاز خبد سمعنا ناي نادويا رادو كلنا ولا نقول أبكون تخصبرت نبرلو أويو أب زخون قدمي سمعنا ينفلنا عباي كتما وزيا حجي زسي أنا أيكونن ولو مو أنا خم حاتيك أنا فقدو زميل سالك لا تتحط تقرق نابلة نمن دفرع لك نمن ساي نعد بخلا لك نعسب لك خم يسمع بلن حزبي حزب تعجب شو حجي دحرا عقلنا صبنا هنا مست تخص خنسر هاي قالنا بقى ود قابلنا ود هاشاي يقولوا هبتا بينيرو عنا كنتات كيف لنا خنسر هاي نغلنا خلصي هو كنتات كنرقق سالنا بعلانا مغنياتو انت ايت كنتات كنفلت قالنا دحراي تولدتهم كالوت سرح قصيلهم انا ود هاشاي نوصل حجي نسلم كان عنا مسانا لنا اوبريتور مخنياتو نابتين دا اوبريتر سم مالالس نيرو دا اوبريتر كا من محضر من قدي زلم بسايح كل تشافي احنا بتشافا زلنا سا جينا بقس لنا بقس كلنا بتعرف دقم صحنا ترغرغ بالحضر رخو نايم تاع ترغرغ تبلد اللي خلنا من فرح راوت يا نرسو ترغرغ نبل سيفلت وا تعالى قصلنا أبت من قد حنا نوقن كي تدلنا بتم هذا سينو حبرت زبنا ولا حدث حتى عسب قلب لك حد نصور ولا حد سيدنا دحرو أفتم حدر كدنا نصور نركب لنا تجمرنا سبابي حلفنا بقى زلل قويلا زنب قال قويلا يجمرن قويلا يلا قال
بقى سؤالو تراي تحقق قاليو رسحيو كاب برتو سمعيت استيقبر قاليو ينبأ متكوس قالي متحزز نسينا له زي أهل نيم بس قرنا نخيل لنا وسينا خبت قصرية بتسبب قدناتات بقرنا تجاب بس هنا أو تغنى تمحضرك أنت كل تعزيز أن هنا أبينا نحتت بس كم زي بوتاسي أو أتيم شهاستي أمو أو أنا خدين نبلا بتي وسنت رجع بتي مقل كتما مالتي أو تدافع فينا قال بس إحنا تحتو زمل الكاسب يلا كله زلل قال جبر تحرى كبايا مسموت مستات كاني مستات كشعور درته جميل وقابل مسي بيرادو له قال له بب عينته تحرى حدن رخوم أتان عسكي أتي خاسي خمزي أم خمزة لا عنده توب لنا سبكو قالوا طرزوا يسكع جوز قال ملتات قالوا يشدر قالوا بتخ تكسو عمنا زلنا دحري كيدن أتيو نمن ركب بانت ركب بانت أنا ملكت حلفيو أو قام مستمنا يسلا قال ملتات كا ساتمي محبر تازرهم ملكتيو دحري كمزيس دولي خلوخ يقولوه دحري مسيو نقرنا خلو سمرات تتحيزاتو كلمة قالوا لنا دحري اتو نحنا ما عتم طبحت لنا نحنا كعقلنا صبنا نخنتات كفلنا وزنا من دفرات تتحيزا عصب تتحيزا طراي زبل سب سلازغنسي اسمرات تتحيزا بچبدو لنا سبسينا حد غلت هراي اسمرا بلو لو لك دحري كن كيدينا قلمتات لنا هراي بقول حنكيدو اسمرا حراوت قبلنا بينا نملس بو نملس تدلنا بوغوتيتهم قال يوم حقفنا قال يوم قال متى تحكم خلنا قلت قال يوم بقى نأخذتي لكم ده قال يوم يقلقلوا قال يوم استيبلوا قال يوم قبضكم بلو عمتات تمارسوا دو مفتشوا لو مخا زي حسبنا يو بدو قسنا كي حسبنا دوبيلو هيوتنا أدحنا ناي عن سلامة هنا صباح الخير معت حواسيو أب كل فقدو توشي تقوس مستست سب قد يدرو عاد سمراس درو قايلات تتغيلو له كن مصينا هدماتات هدما هجيتي حدا بغندو منقصين نجمر هو سو منقصتو تغشناينا قدم السي هاديمو دحراي حسن هاديمو دحريت سراوت يزهدم مالتي معناتو ثم لعلو تأزز تخاب ستايكابلوس يلا كم تزول خاصي أبتر تلويتو لنا تقص ناسي أبزوين أبتر تلويتو كلتي برت بزيك حدا كابن صورت نفسهم زغطلو ويدما تقادل تزل كموتا ديكو ينسي كله ستايكري ولا حلو في حاليفهم كهدمو خلوسي كل حيبلو إن تتجادل كل حيبلو سؤال مخدو حجتها قد سيتنا هدماجن ببحد خدمة عندنا كب سران حدن شح بمن دفراغرم تأخيبهم مالتي ناي عرزا ناي تخباب النبرة ناي ترى أمني هادي مستعز مستنكتاتو قلة سران حدن شح نتقرأك صقرو يوم مديوم مالتي
الدخلاء حالفهم كساد عكا بسيحهم مالتهم أو كساد عكا هجي منصلهم حدقو دحراي كورنيل حدقو مالتيو سوق كورنيل حدقو السو صنحهم مالتيو حجي سو نزو كل سراويت مسرائيو قريمو مقرام قن تايقرو كل دفاعات حجي وسط سراويت ترابيلو هو ترابيلو كله درجة بخبي استايقرو حجي إتكم تبو صبو إتكم تديتهو تديبكم قن أبزاي نحلفوكم ناولهم كنحلفنا لهم نسمع جي استايقرو مالتيو أقرقرو يتحالفونهم لهم جي درجة بأكل كيدو توريجكم مو نحلفوكم هنا تدي وريجكم مو قنت سراويت تري ولهم كله تسري زي بوتاتات حجلو يحلفوكم كل السراويت ميلي ذلو جيت السراويت كا فحبي الاستايقروا يا نشاد شاورار تموكرو هلا نقرا كاين علي كله اتحجوا كل من اللي شايو مالت زباو سراويت وريد زمر من غيره حجي بقى عند حدودهم استاخ قبر جميرهم يزول دحراوين حدو علينا نرنا مغسلتا نايتنا بارونتنا ورا حجي درجة نن حدودهم مسمع خما قرنا نورد كلمات تواهيلو مسو بدحريت زموس خاد صعبو نيرهم تم صعبوها اوفيسر من نيرهم سمع رجال كلمات يوم نيرهم سوكاي اغرغرو جي نحنا إدنا إنهمنا قلمتات لهم قليهم نفسهم قتلوا قلمتات ومغينهم أمود دعتار راقفوا كي راقفوا بتحالف السلام بمول أمزم عسران حدا شح بحانتي بريجيت الراقفوا مالتي سجيروا سجروا تباهلوا هجي ويانا كمان هيتقبلوا مش برتهم كسجروا نيروم نحنا برتهم كنا راقفوا نيرنا زبل ستاين نيروا جي كم زرواتات نيرو برتهم الراجفهم ساتم هجي اتقوم الراجفهم سجيرهم مالتي ግን ኣብ ርእሲኡ ነቶም ብፍላይቶም ቀዳሞት ዝመፁ መግቢ ዋፅዩ ኣምሲሕዎም ማይ ደሎ መግቦም ደሎ ሂብዎ እቲ ዝገርመካ ንሱ እቲ ቦና ናይ መንሽሙ ኣረ ብጣዕሚ ምስታይ ዝገብሩ ናይ ምምራኹ ካብኡ ንላዕሊ ማሪኹሲ ድብላዕ ዝተሃብዎም ኢሉ ካብቲ ዓዲ ዋላ ካብቲ ናቶም استاجروا ميزبلا انجدوا ميزبحال جي قوم قروا افانيو كل عندكم الرقم زي تحد نوري تي كلب من شو مزخدخ عنيرو معرب شعو كاب معرب نيو تهدما هو حجيت يا حال مسمر تغيسناو هو ديت ماريخو ما ابو هو حجي تقلال لمرخات 230 شيخ يوم 230 شيخ تقلال مرخات نو سراويت نبره زنبره سراويت بمولو سراويت ابزي كنتات زي نبره اب ارترا نبره 230 شيخ نيرو هو هجي تأسران حد شيخ تقيسنا لنا بز هذا ماي هو نمرب سجيرون تقراي سجر فتناي مالتي سو او تماريخو مالتي اسران حد شيخ تماريخو هو تماريخو ግን حلفنا مالتي هو بتقول راقفنا حلفنا اوكي كالاي كابسمرا زهادبه كرن زاتوي كرن ግንባር كرن زنبره ግንባር حال زنبره تأخغيبو نأغردت كهدم أبزوين أب كرن مسوسحو تقوم الراقفو تباهيلو معتو وطات نيرو قلقلوين سقومتات وصدو قلمتات نيرم يمزغلو هو أب حليم منتل كبابي سيزي زوين بارونتو غيرون منشو خيد أب غردت قليو الراقفو زي الراقفة قليو خاب بارونتو جينا بارونتو انتاي قرم يمزبهال نجوغو حد مالون معراب حد مالون ناب غردت قرو بارونتو قرو نتسنك خيدي مستبهالي كاب من دفرة عرزا قرم تخيلهم بارونتو أتيو نهنا مالتي هو أتيوم سليان هندسان كالوت تأخيبهم اتقر راقفهم بمولو أب كرن أب كالبوتا زي الراقفة
نو أو ترفه كله أو الراجفمو دارين تسني كسيلو أتومين أنجيلهم قالوا متات زبل استهلو أنا بجبط استقبل لايك الميز مغنيات سقاب كندي أمت أنجال نيرو دفيرن زارو لي كل لك خمسي نايمين شمون حد جوز جوره أنجلهم كمو فقدوا مع أنجال نيرو كلهم جن أما جدوين كاب تسفى مقراس كاب قالوا متاتوين لسه قتلت فوتكم نيرهم ببزي هجي بحافة الشيوخ دخلنا كابز 200 سالة شح أسران حدا شح بمرب اتقوم الراقفهم زخدو بمنش مخاص 8 شح بتسني ببارنتو قرم تسني قرم سودان داعتو أو قراب تاقر مالتي سلازي إذا خدتي رئيسي 100 شح مالتي هو 200 حدا شح مالتي كالوت أبسمرة تماريخهم ترفو وقعت اللوم مس وقعتهم مس زيتو وقون عسرتو شدشت شه زياتهم كعسرتو سلست شه موتات مالتي موتاتن استانسي أبسمرة رئيسي درجة اسران تشعت شه أبسالة شه أجاجا مالتي هجي تم بوقات كم يقرنا كم زحزنا متحرين نزارو مالتي هجي تصبوا علينا ناي اسمرا مساعتنا مالتي دهري استاج جبرو اسمراتنا مالنا هو كابتي انشتي كي سجرنا يا اخي نحل ناي من شمو ناي عسب دهريو تهدمان دي حاج كاد ناي عسب وين حنسب تجنبار مسفرسه امونغو بيلولون عسب النبره حسب مس ستايمس جبره بك هادمو كعسب حليفو قالي إني جبوتا أتيو قالي إدماني كاو خفال اليمن دي أتيو السوبز حستايل جن كندي نجبوتي نسومال قصو هادمو ستايل قالت الدسيتات نبرين اليمن قالوا وعبدها لك حدا حيلي كم زنبره نعوز مرحوها ابتدها لك دسيتات ارتراو خمس نبره كيدانه كبر هاريات قال زبال نعو سراويت حيزو هاديمون يمن خيل يمن اتيوم اوكي تيز هذا من الناس هذا من شو جيبوتي داتوي يمن داتوي السودان داتوي غروا بتهاجرات نولم كازياتهم ما جد عقاب صنعه نسمرا زيت وكنعه صبوق يجيز كله نتات كوينو ما استبقس كخبس قعد قيح وي صنعه وحجتي صعق وقات زنبرلو الت اسران حدن اسران كلتن اسران سلستن درجة بقصري نايت معت ستايز غورنا نوري جيب بزح نيرنا ليت مسمعت حمشت معلتي كاب علت عسرتو كاب علت اسرا دحن ولو سقاب علت اسران حمشتن ساق اسرح نيرنا هجيتا علت اسران حمشتن نوكو ريدو مشيتاتيو هجي دهاي اسمرا بعليك كيد معت سرحات لنا بعد دقيقين من شو ولا دهينا عد دقيق قبر اي كالكم مخنياتون هاي رئيس موقعتن ناي كبد موقعتي ناي افلب موقعتي بزح نيرومنا هجي نوينهم كان هبتا ابن تولدن كقدفهم هاي كالكم بحسب قصيلنا ግን ታገረ ክልተ ሰባት አስመራ ዝፈልጥዋ ማለትዩ ኩነታት ናይ አስመራ ፈሊጥኩም ትመጹ ውግአት አለው ዶ ወይ እንታይ ትኩነታት ሕጂ ኸይድኩም ኢሎም ንጎ ወጋሕታ ማለትዩ ከይድኩም ኣብዚያ ቀልጢፍኩም ትምለሱ ኩነታት ግን አጸቢኩም ተስታይ ትብሉ አስመራ ውግአት አለው ዲዩ ውግአ አለው ዲዩ ካል አለው ዲዩ ኢለ ክልተ ሰብ ሰድ ሕጂ ንጎ ኸይዶም ምሸት መጹ كل ريامو صنعنا قال لما تاتي لما سو ايه لما الله ولا حنتي ايه وجي لن سب زل عندر لعل تحت نبل قال لي خاني استدت فلطو قالوا ولا حنتي استال وقعت له دو وقعت يرخبنا تقادلتي تحتت خاني زمل سلك يلن ستوب زلوي دا ستوب زلوي لو سايد بلكن እሞ አነ ውግአትን ውግእን አሎ ዶ የለን ዜን እንተን ቀንዲ ከተረጋጉ ስታይደሉ በቃ ሰብ በሐጎስ ዘልል ገለ ዝብል ተደይኩኑ
ዝሓትት እንተዘይኮኑ ጣዕልን ታሕቲ እንተደይኮይኑ ከተማ ዕግርግር እዩ ዘሎ ጥራይ ይብሉ ሓጓስ ጥራይ ሓጓስ ጥራይ ሓራይ ናይ ንኽሪ ግቢ ትብሎም ሽዑ ነፍሲ ሰዲድዋ ኮላ እሳት ሓሽካው ሰላም እዩ ዘሎ ኢላ መልእኽቲ ሒዛ መፅያ እቲ በቃ ንሕናስ ከይዲ ባዕለይ ክፈልጥ ኣለኒ ኢለ ምክንያቱ ከምዚ ውግእ ኣብኡ ዝቕፅል ኮይንና ኢና ተረዲና ኢና ስለምንታይ ሲ ዝኩሉ ሰራዊት ሲ ኣስመራ ኣቲና ፈቐዱ ሰራዊትና ውሎ እቲ ሰራዊት ፀላኡ ውሎ ሕጂ ደም ዝፈስስ ክህሉ ኣለዎ ውግእ ክህሉ ኣለዎ ኢለ በቃ ሳይገብር ሽዕቡ ዕለት 16 ንጎ ማለት እዩ ዓዲ ቀይሕ ኸይድ ዶክተር ዓንዶም ረኽቦ ዓንዶም ኩነታት ዝረኸብካ ያለው ብሎ ዋላ ሓንቲ ኢልኒ ንዓና ይበልስኻ ንህዝቢ ስታይ ትገብር ኣነ ከዓ ሰራዊት ኩነታት ንፈልጥ እና ሽዑ ንብገስ ኣብ መንገዲ ፈቐዱ ተረግሮግ ዓዲ ቀይሕ ተረግሮግ ሰንዓፈ ተረግሮግ ኩሉ ተረግሮግ ዋላ ዓዲ ንሽቶ ዓዲ ገለስ ተጋደልቲ ዘለዎ ቀለም ትኩሱ ሽዑ ጥይት ተወደየ እንደ ግርም እዩ ዝብለኒ ኣስመራ ኣቲና ሽዑ ኣስመራ እጂ ኣብ ዓዲ ኣብ መንሽሙ ቁሩብ ኮፍ ኢልና ኩነታት ክንፈልጥ ኣብ ጠጠው ኢልና ደቀ ምሓረ ምክንያቱ እቲ ኩነታት ከቢድ ስለ ዝነበረ ገለ ነገራት ድኾን ህልዎም ኢልና ንሓንቲ ስታይልና ኩሎም ውጉኣት ዓዲ ቀይሕ ሰዲድናዮም ኢና ገለ ኢሎምና መጥባሕቲ ሃዱ በለዋ ተልካ የለን ዓበይ ከም ዘለዋ ሓበሬታ ከማንሲድና ብዘይካ እታ ሓንቲ ዕለት 22 ናብ 23 ዘውግሕ ኣብ ወቐርቲ ኣለና ሕጂ ዝኣክል መድሃኒትን ገለን ስደዱልና ትብል እሳ ሓንቲ መጥባሕቲ ሃዱ እሳ ነይራ ካልኣይቲ መጥባሕቲ ሃዱ ላዕሊ ትዲብ ዝነበረት ካብ ሓደ ኣዛዚ ካብቶም ኣዘዝቲ እንታይ ትብል መድሃኒት ኣይትቆጥብሎም ኣይትቆጥቡ ድሕሪ ሕጂ መድሃኒት ኣይትቆጥቡ ምክንያቱ ክንቁጥብ ኢና እቲ ምርዳእ ገርና ነርና ከምኡ ትብል ብዘይካ እዚአን ካልእ ስታይን ስለ ዘይነበረ በቃ ኸድና ሽዑ ምሸት ንኣቱ መንሽሙ ምስ ዓንዶም ብሎኮ ንኣቱ ፅልግልግ ኢሉ ፀልሚቱ እዩ ነይሩ ሓራይ በረተሉ ምስ ሓለፍና ኩሉ ጭውጭው ብል የለን ከብቲ እንታይ ሽሙ ሰብ እንታይ ደኣኒ እዚ ከተማ ዝሃደመ ሰብ ዝሃደሞ መስል ከድና ሓደ ክልተ ዝሓልፉ ዝምለሱ ካብ ማእኸል ከተማ ገለ ትረክብ ተጠቐቢልና ዶኽና ሓቶም ንብል ኩነታት ንኸይድ ጥራይ ንኸይድ ዳሕራይ ኣብዛ ሰማፈሮ ሕጂ ዘላታ ጎዳይት ምስ በፃኻ ኣብኣ ምስ በፃሕና ሕጂ ኣብቲ ማርሻበዲ ቅድሚ ማርሻበዲ ብዙሕ የብሉ ማርሻበዲ ደቀሱ ተጋደልቲ ጥራይ መብራህቲ ነብር ተጋደልቲ በዚ ድኺሞም ግዲ ኮይኖም ዘፍ ኢሎም ነፀላ ተኸዲኖም በቃ በቲ ተፀጊዖም ዳሕራይ ከድና ፊያታ ለይሮ ንበፅሕ ኣብኡ ክበፅሕ ከለና ሽዑ ካብኡ ተጓይላ ጅም መብራህቲ ይነበረ ኩሉ ንኸት ማእከል ከተማ ኣተኣኪቡ ዳሕራይ ኣብኡ ምስ በፃሕና ነጢሮም እዛ መኪና በስ እስታይ ገብርዋ መልእዋ መንእሰያት በቃ ዝዘየልሎም ናይ ተጋደልቲ ኢሎም ኣታ ንዕውረድ ተልና መኸድስ ኢና ብኡ ውን ትኺልና ውን በዚ ናይ ኒያላ መስመር ጎደና ሰማዕታት ብከምኡ ክንከይድ ኣይከኣልና ዳሕራይ እሞ በዚ ገፅና ንኺድ ብኡ ከዓ ምሕላፍ ከዓ እቲ ካልኣይ ጎደና ከዓ እሱ ከዓ ከምኡ መሊኡ በሉ ገዲፍና ብእግርና ንኺድ እቲኦም ከዓ ምውራድ ኣብዮምና እኒኦም ጠጠው መሰበልናያ ንሕና ብእግርና ክንከይድና ገለ መሰልናዮም ካብኡ ገዲፍናዮም ከይድና ምራድ ኣብዮምና ምሳ ስታይ ክገብሩ ብእግርና ከይድና ሽዑ ሓሬታ ካብ መንሽሙ ንመን ክንረክብ ንኽእል ኢልና ንበዓል ባንታ ሓቲትናዮም ነርና ነቶም ምሕዳር ዋላ በዓል ሬዶ ገለማታት ሽዑ ንፅባሓይቱ ስታ ምስ ገበርናዮም መስመራ ከይድኩም ሓደ ስምዖን ኣሎ ኢሎምና ስምዖን ገብረ ድንግል ካልኣይ ስተሎ ሰለኢሎም ሂቦምና ኣበይ ንረኽቦም ኢልናዮም ተረኸብኩሞ እቲ ቤተ መንግስቲ እዩ ምክንያቱ እሱ እዩ ሰብ ዘይኣትዎ ተኻልእ ዕግርግር እዩ ብልና ሕጂ ከድና ኩሉ እታ ማኪና ገዲፍና ብእግርና ምሕላፍ ክረኽቡካ ከለዉ ነጢሮም ሓቑፋቱ መንእሰ
ولا سم محلاف كليمنا بتسألمات كنا نخدل لك يروح بخاجل تقادل تمسعد خاجل ريو بكهم دحراي بتيلنا ميتن بزمت منستي العلي منستر اوف فاينانس ستايزلو او يخم ترخبو سلتوهلنا ونخيد او خيدنا دحراي سمون رخبو كالوتو نيرو ونحنا حجي مسينا دهاي اسمرا كنقبل حجي حبرتاون رخبومو قال حبرتا خبوكم خيلي تبعلنا انا مسينا لنا وصبغركم قال لنا مغنياتو هوسبيتال فانكشن አይገብርም ታጽይቀኒ ሰብ ከማን መሐከሙ ብሉን ሕጂ ጽባሕ አኸባ ገርኩም እንታይ ሽሙ ትገብሩ ዘለገለ ነገር ማልና ስራሕ ይጅምራሉ ሆስፒታል አይኖ ከላይ ናይ ውግኣት ከንብሎ ውግኣት ብዙሕ ኢንፎርሜሽን ኣብልና ግን ዘለው ይመስለና ገለብለና ናይ ውግኣት ሽዑ ኩሉ ሓበሬታ ረኺብኩም ሕጂ ናይ ውግኣት ሓበሬታ ይረኽብናን ሙሉእ ማለት ግን ፈቐዱ ፋሒሎም ከም ዘለው ኣብ ኣብያተ ትምህርቲ ኣብ ተን ሆስፒታላት ገለመታት ፋሒሉ በብዝመፁ እቶም ውግኣት ኣብ ከምኡ ክቦም ስለ ዝነበሩ ኣብ ኩሉ ከም ዘለው ገለ ቁርብ ሓበሬታ ረኺብና ሽዑ እሞዶ ድሃይ ክንገብር ኢልና ናብቲ ሆስፒታል ንኸይድ ማለት እዩ እቲ ሆስፒታል ከድና ሰለስተ ሰብ ፀንሑና ሓንቲ ሓኪምን ሓደ ካብ ነርስኹን ገለኹን ሓደ ሳቶም ፀልና ሕጂ እሞ ድሃይ ክንገብር ኢና መፂና እቲ ኩነታት እንታይ እዩ ሆስፒታል ከመይ ይቐኒዩ ገለመታት ተዓፂቐኒ ኣይሰርሕን ይቐኒ ምክንያቱ ኩሉ ዕግርግር ስለ ዝነበረ ሕማት ገለመታት ተመፅአ ሕማት ክቕበል ኣይቀነየን ምክንያቱ ኩሉ ዕግርግር እዩ ነይሩ ገለብሉና ሕጂ እሞ ኣኼባስ ፅባሕ ንጎ ክንገብር ከመይ ገርና ስታይ ንገብሮ ከምኡ ሓበሬታ መፂና ኣሎ ፅባሕ ንጎስ እቶም ሓከይም ኣኼባ ክግበር ዳሕራይ መሓራይ ፅባሕ ንጎ ድሓን ክንመፅእ ገለመታት ኢልና ንኸይድ ንሕና እሞ ናበኢና ንኸይድ ሕጂ ኸ ስሙን ረኺብና ነዚኦም ሓበሬታ ረኺብና ናበኢና ክንወድቕ ምክንያቱ ኩሉ እቲ ከተማ ዕግርግር እዩ መደቀሰ ይብልናን መግቢ ይበልዓናን እሞ መግቢ ነድለ ኢልና ኣበይ ንጅምር ፖስት ኦፊስ ካልእ ዋላ ሓደ ስታይልን ከባቢ ፖስት ኦፊስ ከንኸይድ ኢልና ከባቢ ፖስት ኦፊስ ተኸድና ሓደ ንሓትት ወይ ደይብልና ኣብ ሓደ ንኸይድ ተን እንታይ ሽሙና ንሓደድና ተን ቤት ቁርሲ ወይ ቤት መግቢ ዝብል ፅሑፍ ዘለዎ ባረንድ ሬስቶራንት ገለ ዝብል ኣብ ኮሚታት ኣብኡ ተረኽበልና ንሓትት ከምኡ እናበልና ሸውዓተ በፂሕና ሸውዓተ ቤት ቁርሲ ቤት ስታይ እናረኣና የብልናን ጥራይ ይብልና ኩሎም ከዓኒ ወይ ሽምዓ ወይ ፋኑስ ወይ ቤትሮማክስ ዝወልዑ እዩ መብራህቲ የለን
دحراي بوست اوفيس حالي جمرنا مونوبولي ودينا تباكو مونوبولي ابتفيت هجي جيت كلنا حنت صحفتر مع دمو سجري لنا زبلع عنا دلنا مو بيت مقبي قبل سلازر ناس زبلع دلنا وهي زوم دكاي زبلع زبلنا تبلنا حتى ابي لا سويتيا وهي زبلع دبلنا ثلاث اربعه معلتي حنتي قبرنا زبلع ساي قربنا قال قبرنا ولا ندرسنا قبرنا تقول بيدا كيدنا لنا قلوت لنا نفتح تباكو من كابتات سجرنا لا وانملس نجي حدنا قوي مسيب زين سويتسي زبلع اليوم زبل دولو زوم دكي طيتا بيجوي بربر النسنسه كوم بلاهم اللهم صنحوا بلنا هراي كلاشن هيجاني عينو فلطن فيقو ما قرنين هو إلا نتراتر مهناتو اتقبلون كلاشن تراي تسكي تا كلاشن ترى مسكازنا تحراي تطولنا وخلنا ابزي صنحوا نمو خمصالكم ايه وينعنا يولنا تحراي دحام زي هنصن هنا نولو تخاتاتلنا تخيلوا بتنسوي تملس تنسوي تأتين شحان قرن ايتا بربر نسنسان قلبتات وانا نتراتر ما يجب مخنات زي تفلطو انت ايش مسبسي نوين فلطنا تنسويت دحا مسكي هراي نبلع سولنا نبلع يا عدلنا نريق إلنا صبيعنا رينا قلنا ما تتلمبادنا قلنا سولنا ودينا سواها مصر شعو بقلوا ما تحزقر سوا تسكي مصر سواها استيقي قلوا ما تتقلوا كدوي نقر نحنا شو سوا ستايك ستي سايب لك انه مخنياتو صراحه لك سواسيتي ناس كسرح نخدلنا متمدبات زلنا نو دحن ولا نو استيقلوا ما تتلنا دحراي تتقراطيرنا قال خيلو يفلتني مخنياتو اب كرنت تنقو لهم نيرهم قدم اوكي هو اب كتما تاخذ لهم تنقو منهم ديت فلتو سبسو الكاست استغبا هو دحن دات ايتا بلنا لنا تات ايتا بلنا تسوا هاي تنكفنا ابي نخيد هجي مدقسي ابي نحضر ابي نام مخندقس كله سب خد بالدلسي تقودنا تاتجلس تزقع حاجه لانه ابت كومباوند نا هوسبيتال او خدنا ندقس هوسبيتال سدحاني تي كومباوند وحده صقعلنا ندقس لنا خدنا حرايك ملكن ملسكلنا توم درخمنا يوم سواس رغونا سمع اسكي سخا دكتور تخستدي خاتولني هو حراي واسم بداني معناته نيشتاء تحكيم مالتي دكتور تخستدي قالت بلن ولا تحندو بلا نو انا سيد خووني لي قال لي ولا لا رايدا سخيله خيدا تحراي مو تاخم دلهم مدقسي دلنا انا تملسنا واي نعم زيد قصيله هذيك روم تغفتلنا او حديرنا ابو حديركم قدم غازيطኛ ዲዩ ገለ ሰብ ሓቲቱካ ነይሩ እንታይ ትሰርሕ እንታይ ደሞዝ ኣለካ ከመይ ትነባበር ገለ መለ ድሕር ናጽነት እንታይ ትጽበ ገለ ኢሉ ሓቲቱካ ነይሩሲ ዳና ድሕር ናጽነት ትጽበዮ ዝነበርካ ዝነገርካዮ ኣስመራእቱ ክትብል ከለኻ ተዘኪርካ ዶ هو تا نشاد شاورا العلنا نبرنا هو نتبيع مثلا قشا دحر شاد شاورا دمسي وتي قشاسي على سيدي سدو زعبات نشاد شاورا نبرس سفيع مجلس هو كاخليو لو دحريتي صبغ انجليزيا زارب سوايو جن انجليزاو خويني تسمعن كابتن تايشو هجي تايلو بزح تاتي حاتيتني زعبا شاد شاورات موقعتي خالق اموداتو خمي ودي له بزح مسحاتات الموداتا قدم مودانا اير مصا زمبيا تحراي كاب مريت كاني صرا اير كان هنا تكسو مالتيو برتا تخسي تكسو تحراي كاب دفعنا زي صلاء خاني نبانا قصها تقص حجي حو خوين تقولنا نقفا عقل زي صبو دحراينا هنا بوطلنا نخات تقول نيرا سخا ساي تقبر ناي كبيد برتن ناي جبريل نيرا خمانتا او نبرت ناي با
ودمنا أنا رات أبو طولن حجي حو خينو سنبت شغرر شو سو حرايت تكسن مسكدا اسمع اسكي بلن كل جزي 5 ديو شاورر حليفو بلن وزدات له ولا حنتكو وقنايت سراويتن نحنا نسايسي نبرن أيرن صار أيرن ترايت ستاينيرود دبدوات قالوا بلو ما تشدشت سي 4 ورحي 5 ورحي تبلو سي كم زي حالفو بلن خبز قد دمر بلو إذا كل ورارات كم زي دينيرو بلن كل زي خمو إلي ولا ورار زي اللون تأير دبدابكم يقولوا اسمع اسكي مو أبزس كندقر كامو بلن 4 عامات سو أنت شعات المزلاو سلساي ورار مسوس أو سقاف الجلخو عرفت بيت خيد ولن عرفت كويل لنا وانا ولو عرفت سيغا كلكم اللو بيخا تعرف أبيت خيد هاي كيدني خبزي أساي كيدني 4 عامات أبزي خاقر كاوه فيتنام بلن شو فيتنام حدا مرير كنتات مسحلفوسي دق خيدهم يمزعرفوا عرفهم اللي شموس عرفهم كومي تقبرنهم عين قبرنا حرايل انتاي داز كل مصمم قال لنا نايزي ناتاتكم سي انتاي ولا ما إلي نصنت نواقع لنا بقى تعلما ينبركل ولا حنت بلنا تعلما قن الساب زي أخوف بلاتنا حرايل مسوقت الله خلق الله قال مثلا كوميتمنت يقول او خلا this كوميتمنت خلق يبلان حجينا تا كوميتمنت استمقيروا قد خوينو ثانك يو قال متاتي لنا خيط حراي ملسيلو تي حجوز مصص حجو خيدو توقشو ملس اسمع اسكي حنتحطو حتى كابلني دحرنا صنسي انتي تصبي انتي تصبي ابي وات كمالو ديو وا ده انا صنت كريي لسي حنقولي من يفلني تي ناي بب وانو عوتات تديكون زراني انا صنت مسيسي خمزي لتصبي نغير يبلني وا قرب كلمه ولا حنتي لي اسكنا صنت يلي شو مودات اسكنا صنت مسيسي انتي تصب انتي كتري تصبي يقولني حراي حانت نغير طراي تسولني ارترا ناس اندحرو سياسي كمتي قلعه خلوي من سيكلو ابسمرا زريس كم اخري سخا كبالا بالاصو بحبشه بحبش سقاب برتيكو قدنا كمشتاتو سب ساعة 4 سنبت شنا إلوخ كزاور كله ساترقتني شو just I want to walk at 4 o'clock Sunday afternoon in the main street of Asmara from one corner to another corner amazing إنه خير شو السكوي أسمرا مسأتها نتسب ذكير كايدو معناته أسمرا أتو مسبلكا درون زون كلن غدناتات كيت كاي بوست اوفيس كيت كا مونوبولي كيت كا هوسبيتال كيت كا كل زيركا غندان كاصرالكا سلازدل خطري كاصرالكا سلازدل اب هوسبيتال مسكوتكم كلتا وقعت رايحون رغيبكم كلتا سلسته وقعت محرتا مثلا شماتا شعوز رغبتكم نتصبحيتو أخيبا ختكايدو تقاصيركم حنتي مجمريا انترفيو كقبر كله مساغا كنيشا يمسبل كاني تزمر دو إلك تزمر دو إلك وزمر إلكاني هوسبيتال كتأتو خلها بيتسبكا ممصاكا سميعهم أبوها دهاي كاي غوفلو بتغودنا
ንስኻ ኣብቲ ሆስፒታል ክትመጽእ ከለኻ ተሰሪዐን ኣዴታት ዘሚረን ከመይ ነይሩ እቲ ኩነታት? እዚኣ ምሸት እንዲሁ እቲ ሆስፒታል ከይድና ኮለል ዝበልናሉ ንኮ ተሲእናስ ናብ ኣኼባ ኢና ንኸይድ ነርና። ምክንያቱ ኣኼባ ግበርሎም ስለ ዝበልና ስምዖን ርእቶ ወሂብና ንሕና እውን ስራሕ ክጅምር ስለ ዘለዎ እቶም ሓካይም ኣኼባ ክንገብረሎም ንኸይድ ነርና ምስ ዶክተር ዓንዶም ሽዑ እውን ዶክተር ኣሰፋው ካብ ባፅዕ መፂኡ ኣብኡ እቲ ኩነታት ናይቲ ህዝቢ ክንርኢ ማለት እዩ። ሰለስቴና ኢና ስታገርና ተቋፂርና ማለት እዩ። ሕጂ ኣነን ዶክተር ዓንዶም ብሓንሳብ ኢና ሓዲርና ኣሰፋው ኣበይ ሓዲሩ ይፈለጥና። ግን ኣነን ዶክተር ዓንዶምን ምስቶም ካልኦት ክልተ ምሳና ንብሩ ናብታ ናይ ኣኼባ ንሓልፍ ነርና። ኣብ ሓንቲ ኩርናዕ ፅግዕ ኢለን ፀኒሐን መዝሙር ጀሚረን ንሕና ሰንቢድና እናሓለፍና ከለና ርሕቕ ኢለን ተሰሪዐን መዝሙር ጀሚረን እንታይ ዝምሩ ምብልና ሰንቢድና ሓይ ዓዊለን እየን ከዓ በቲ ደሎ ህዝቢ በቲ ደሎ ዝሓልፍ ከዓኒ ጠጠው ኢሉ ኩሉ ንሕና ከዓ ጠጠው ኢልና ዳሕራይ ሃሌሉያ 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 ኢለን በቃ ዓዊለን ዝምራ። ሕጂ ንሕና ሰንቢድና ርኢና ከነለልየና ኣይከኣልናን። መጀመርያ ወላ ዓንዶም ኣይለልን ወላ ኣነ ዳሕራይ ተረእኹ ቤተሰብ እቲ ሓንቲ ንበዓልቲ ቤተይ ዓባይ ሓብታ እያ ዕባያ፣ እቲ ሓንቲ ጓል ሓውቦ እያ፣ እቲ ሓንቲ ኣሞ እያ፣ ተን ካልኦት ከዓኒ ምስአን መሰነይታ ብርሃቅ ዘላ ቤተሰብ ማለት እዩ። ሕጂ እንታይ ካ ትፅበብ ከምኡ ርኢ ምስ ኣበለካ ናይ ንውሕ ግዜ ምፍላይሲ ጎዩ ክስዕመካ ኢኻ ሓቂፉ ክስዕመካ ኢኻ ትፅበ። እዚኣተን ኣብኡ ነቒፀን ንሕና ብዚ ነቒፅና ጠጠው ኢልና ሃሌሉያ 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 ኢለን ሃሌሉያ ማለት ከዓኒ ምናልባት ዕብራይስጥ ድዩ ገለ ትመበቆሉ ሃሌሉያ ማለት ክብሪ ምስጋና ንኣምላኽ ስብሓት ንኣምላኽ ይኹን እቲ ሳይ ሕጂ እንታይ ተሰሚዐና እዚ ሳተን ዝበልኦ ናይ ሙሉእ ህዝቢ ኤርትራ ምስጋና እዩ። ክብሪ ንኣምላኽ ስብሓት ንኣምላኽ أنت إريتراوي صبابا مرهاوي يبلون أبد